دا دیوبند بنگولان دی ماین پا دین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دا دیوبند بنگولان دی ماین پا دین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دوی لاری خو عقیدہ دیدار خو پادی گوا دیدار نور پشان صفا نامانی باطل خدایان دی ماین باندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دا دیوبند بنگولان دی ماین باندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان کوم باطل چشی اوچار ویدا ودا نبوات که هر سو ویلوی قوات دی پری جڑشی لوی توفان دی ماین پاندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دا دیوبند بنگولان دی ماین پاندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان شوپا دل باندی قیدی هم بدانی ټول زخمی شیخ الهند او مدانی عزر گل او نور یاران دی ماین پادین ایمان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دا دیوبند بنگولان دی ماین پاندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان شیخ صاحب رحیم اللہ دا اسلافنا مونا او امام العظیم حق پارستو حق بیان دی ماین باندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان دا دیوبند بنگولان دی ماین پاندین ایمان فدایان فدایان شن پامینا دا جانان شن پامینا دا جانان ختمہ وی شرک او فساد شرک او فساد
دوی کوي هر ځای جهاد زندہ باد زندہ باد نا پا بلدی نا پا زال دیمائن پا دن ایمان فیدایان فیدایان چل پا مینا دا جانان چل پا مینا دا جانان دا دیو بندہ بنگولان دیمائن پا دن ایمان فیدایان فیدایان شن پا مینا دا جانان شن پا مینا دا جانان زنارا لارم دا شن سربا کف او سر بولن دیوبند سعیدی کوي اعلان دیمائن پاتن ایمان فدایان فدایان چل پا مینا دا جانان چل پا مینا دا جانان دا دیوبند بنگولان دیمائن پاتن ایمان فدایان فدایان شن پا مینا دا جانان شن پا مینا دا جانان شن پا مینا دا جانان د دې ښکلي نظم خصوصي فرمایش کړی دی ډیر ګران او محترم مولوی صاحب محمد صدیق صدیقی او قاری صاحب شمس الله دیوبندی او د دې ښکلي نظم شاعر دی انقلابی شاعر